گویا یہ میزبانی ہند ضابطہ تچن اتت مہمانی ہند ضابطہ تچن نشکشیر من مہمانی ہند ضابطہ پتہ نچ پتہ میزبانی ہند ضابطہ یا تر مہمانی تو عیس بچار ایک راتل اور ہم گسن دپن وہ کیا کرو پت من چھو نچ تم بہران بروہ کن اینس نچ بہران پت کن پت کن ثلنس ٹھیک چھ نہ سیریسلی اس لیے مہمان کا حق یہ ہے مہمان سن ضابطہ چھ کہ وہ پوچھ کے آ جائے اصولن وہ کیا ہے پوچھ کے کیا ہے پوچھ کے بہ ایم حض بہ کر ایم بہ حض ایم او نمبر اکھ میزبانس کیا ضابطہ سہ کرن پنہ حیثیت مطابق ام سن میزبانی بقول حضرت الحاج مفتی ایوب صاحب دامت برکات العالیہ اکہ بج آو پوچھ یہ آمت زہ ہت کلو میٹر ٹھت دہلا اکہ بج یا اکہ بج ہم لگ کوکر مارنہ یہ کوکر اونمت جند کوکر ات لگان ساڑن پانچن تان پاکی بچارس کہین ہمن گیس تہ مکلیامت ہور چن پاور تین کہین تو کرو کیا ہچ پرارا یہ دپان خدایا ہاں کیسا انہان وہ یہ ایک دو پارا اندرچ پارا ایک دو دپان کیا گویا میزبانس میزبانی ہند اصول پتہ کی اصل کیا چھ یہ آیا مہمان ام وز بت فرض کرو ٹائم ماحضر پیش کر لو ماحضر مانے جو آپ کے گھر میں پیش کر لو امس یہ ہسا ضابطہ اصل تو مہمانس تچن مہمانی کیا چھ میزبانس تز کر میزبانی کیا چھ اچھا ات بون تھی عجیب چیز رات اس میں اخ صاحب ونان دپن ہے مطلب تمن اکی جائیں بچی کورمت مے دس سمس گوا وار ٹائم سہ کر اور سہ لڑکہ کش پہ زم تر دوک تم دو بہ بہرن اور اینس بہس بہرا اور این سیریسلی بہس بہرا اور اینس کیاز تمہن آ لائن تک خدا بچین تھی مہ ورنو لائن تہ پیو ڈر تو اس کر اسن کور خاندر تو پتہ لوگ اس تہ لائن چھ دپن تم دپان تم کر ضرورت کھت زیادہ تک کیا کر ضرورت کھت بہس پریشانی من مبتلا اس لیے دب تم بہ سا ایون یور گو حکمت دب تمس یار ثن یور یو کہ مہربانی کر ٹھیک اپری یہ مطلب گو شریعت ہچن اس میزبانی تہ مہمانی تہ مگر یہ وون مے اتھ ضمن